مندی کا خان زوئی کا ملک زوئی چه چوخ قرآن زدک اولو پسیوزی رسول اللہ فرمائی بیا پا دے مور تا گور چه دا افلان کی غریب سڑی زوئی دا زمیندار زوئی دا کاریگر زوئی دا رب مابو فرمائی دا متعلم دا دا قرآن ویون که دا فلینظر الالمتعلمین دین طالب علم دا جنتی دا اور تا گور جنتی دا جنت نظارہ کو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ لڑ دے پا محبون جاؤں مجلس ترا غلیو چه خیال مبدل نسی نظریہ سوچ ورو دا سین دوستانو چرالو اٹیک دیو لگولے چه ناستلے بھائی ملا دا مسلے دیو کی قومیت تا تر برگینت تا کلی والا نانان سوچ کوان نظریہ جوڑا کا زمان کا فرمائی فوالذی نفسی بیدہی ما دی پیغ رب باند قسمی چاچا پا دست قدرت چی ما جاندا رسول اللہ فرمائی وما من متعلم یختلف الى باب عالم چی یو طالب علم یو قرآن زدکول کول عالم تور روانی علم زدکولو پارا دامہ وی چی مورس پنجیر سلو بڑاگان سلو او اس پا علم چا گردیر وج ایوے کو گردیر وج لو کو اختیار دا ترتا کار مپریر دو کچھ ماز دیگر کلی ترا جو بیا مولانا محمد نواز یو عالم الدین ترا جا استاجی زخورا غلائیں چش ترا غلائیں دی ترا غلائیں رسول اللہ فرمائی چھ زنگو چھ نواخلا تر لحد پورے علم طلب کوا علم پس گرزے دا رسول اللہ فرمائی دا علم مسلمان ورکا خزانہ دا ورکا چھ چرتا ورتا ملاوی دی آخری دی ورکا خزانہ سلو روپو نوٹ چلے ترین تا تنوا چھ لاس پس گڑے کنا کا پٹھپ تر روا چی دے پسی جے کا نجے دا خونو آئی چی یارا پٹھپ ہوا چی دے دا نوڑ تے پاتی کبے پینجو سو والو کبے پینجو زرو والو پا پیشاب جی دے ولے نوا چی ری پا گھن جی دے ولے نوا چی ری خو خزانہ دا اخلے شرم نپدر جی احساس نتر تدرے جی زما قافر مئی مسلمانانو علم مورکا خزانہ دا او دانا چی لہون دی دانا چی ہیوے دی لو کوا ایوے کوا مازدگر کور ترالے ارادو کا دل ترائی سا مولانا محمد نواز تا چینا استاجی ما تا دا او دا سا فرض روشو او دا سا چے چو فرض دی ما تا دا المون طریقہ تیرہ کا المان جو چے فرائز چھوڑ دی چے دات ورطوائے رسول اللہ فرمائی فواللذی ما دی پا ایک ذات کا سمی چا چا دست قدرت چے ما جان دا چے یو طالب علم عالم تراجی بیچو سی رسول اللہ فرمائی اللہ قطب اللہ بکل قدم ہر قدم پا بدلے چھے رب کائنات یو کال عبادت ثواب ارتولی کی سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ سبحان اللہ بارہ بڑھر لرن جے نور شیان بنشو رہے مندرسو تمجا چھلو تمجا رہے سدل تعلیم الدین ترہے سچن علیم الدین ایو مسلد فکر زدکا ضرور کاتو نفلو نزیاد ثواب لری او ثواب سرا سرا چھتر روانے رسول اللہ فرمائی بنا لہو بکل قدم المدینہ فی الجنہ ہر قدم پا بدلے چھ بیو کال عبادت ثوابی او ہر قدم پا بدلے چھ بھر جنت چھ یو شہر عبادی یو عبادہ فلان کی سڑی پنام با سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ بنا لہو بکل قدم المدینہ فی الجنہ جنت چھ بتا پنام باندی یو شہر عبادی شی خو افسوس دادا رسول اللہ یو حدیث پاک من چھتر تا بیاناؤں دات تا پریش داؤں بے بے ادغت تراجن رسول اللہ فرمائی سیاتی زمان اللہ امتی ما امت باندے بدا زمانہ ضرور راجی کم زمانہ رسول اللہ فرمائی یحبون الدنیا وینسون الاخرہ دنیا با دو محبت اور سرکی وینسون الاخر آخرت پہ حیر اس آخرت وردہ آج رسول اللہ ویلی دی چھے علم زدہ کولو پارے یو سنی عالم الدین تراجے چھے نظری عقیدہ دیکھ سلے کئی اور تراجے تی علم مسئلہ پوچھتنا قوے یو کال عبادت ثواب پا قدم دا یو قدم باندے جنت چھے بیلڈنگ واکے جھوڑے جی
دا خو رسول الله ویلی دی نہ زوائن بل ملاوائی رسول الله خو آغازات تا چرف فرمائی وما ينتقو عن الهوا ان هو الا وحی یوحا ما محبوب لجان نہ خبر نہ کئی چه چه خبر تاسو تا کئی دا درب وحی درب کلامی اس رسول الله ویلی دی هر قدم پا بدلے جنت چی او شہر آبادی دی یو قال عبادت ثواب نکل ایسی او زگورن چه مورا یو عالم الدین خواتا چوک را جی خو قدلتا یو قسل لی کئی نرالا ہے اوے ویلا چه لکی چه خو پلاتونا تقسیمی دی مفت ور کئی پا قرآن دازی باندی لا بے نظیر والے پانچ پانچ ہزار ور کئی ار چاہتے ور کئی ہر کا سنا قسطے ور کئی بیتی گیرو مورا چور جو بیغا پلاٹ تا دنیاوی پلاٹ تا چه افری تا ملاوی گی ایگا تا بیتا سوچ کوا چه چور جی خدای آخیرت اجنت پلاٹ تا جنت پلاٹ مورا ویرکڑا ہے دا رسول اللہ فرمائی سیاتی زمان اندہ زمانہ بتر باندر آجی یحبون الدنیا دنیا سر و امین شرکو ویمسون الاخر آخرت بمحرس بلا خبر رسول اللہ فرمائی دوام خبر ابدا تر باندر آجی یحبون المال وینسون الحساب مال سره به مومینه شوری سی کو حساب به مهیر سی چې دا خو به زه حساب ورکوم کنه دا خو به رب ته درېږي رحمان بابا وایي دلته دم او قدم دواړه په حساب دی دلته دم او قدم دواړه په حساب دی پل غلط للارے مگدا بے حسابا وای رب کائنات تبا دا قدم حساب ہم ور کوے قدم وای قدم تا دم وای ساتا ہر سا ہر قدم حساب رب کائنات تا ور کوے او ستا مرضی دا چے دا ساگان رب پار اخلے کا دنیا پار اخلے قدم نہ رب پار چی گوے کا دنیا پار چی گوے خدا رب کائنات قیامت پورا جی قدمونو حساب غواڑی سانسونو حساب بغواڑی نو رب محبوب فرمائی یحبون المال وینسون الحساب حساب بمہر سی نن سکا گورا رشوت خپل زویتے غواڑو خپل نوکری اجاغ داور سرو کی یار نوکری کنا وی لزرتا وی چشا نور و سر جوڑی جی دا نور چشای خود دا رشوت دی کنا اللہ اگر پوشتن اول نو کی چشای نور و سر جوڑی جی نو مابو فرمائی دنیا بموہر سی دنیا سر بمین شرکو حساب و کتاب بموہر سی دریم نمبر مابو فرمائی یحبون الدار بنگلو کورو سر بمین شرکو وینسون القبور قبرون بموہر سی یو صحابی کورتا یو کس رالا ہے وی قتل ہے کور چھے دالے دالے کور چھے چھینستا ایلے دائتا کور دا ویلے ہاں ویلے بیدی چھے خویچ رہنستا نا کٹستا نا کنجستا نا بیسترستا ویلے دین علاوہ یو ما بل کور دا بیچے چشای ما خواتا رہیسی بے ایک کور تا لر ویلے خو دلتا خو اسے جی خو اسے دا خو کٹ بغیر ممکینہ ندا کنجڑ بغیر ممکینہ ندا او دلتا نا کٹستا نا کنجستا نا لوشستا نا رے بچتا بیتے دلتا چرنگ اسے رہ خیر ویلے سادہ خیلا ما پسے مرک سلائے دا دلتا میں اسے دا تا پریش دائی چی اختا نو مرگ را پس سلائے دا اسے دا تا دین پریش دائی مابو فرمائی بنگلو سرب مومین سی کوٹو سرب مومین سی کوٹو سرب مومین سی ننگورا چیو گوانیو تربور دے بیٹک جوڑائی تلئی گا نا مخچے کا اولو کوشش کوئے چیو پلاٹ کئی تا پلاٹ مخچے کا اولو کوشش کوئے زما کا فرمائی دا زمان پتا سر روان دا چی تاسو با کورو سرب مین سی کبرونا با موہر سی زما کا فرمائی رسول اللہ فرمائی حضور علیہ السلام فرمائی تاسو بخپلو کروالو سرمین سی یحبون الاہل والایال اولادو سرب مومین سی کروالو سرب مومین سی وینسون الہور جنتی حرب موہر سی یادو ساتو کتاب چرا جی قیامت پورا جبیو شجخ پل میڑ لگریوان نرنی ولائی چیداتن نرشوت اخل کروالی تسوٹا
امکان پکاوے چه داتن رشوت اخلی زمان دی آلا سکولانو چه داخل کردی دی چه داتن رشوت اخلی و زمانو تا دی آلا گاڑی و بنگلی پکردی دی دا زوئی دا شجب میڈل گریوان نرونچی او رب کائنات دربار دا بیرچ کئی یا اللہ دائی ما خاوندہ پا موڑے حرام خوڑلی دی نند پتور نوسی موڑا روزی خوپ دو ولی حرام ربان دی خوڑل نل گریوان بیرنی ولائے چکئی بدے.